اي سهرا، هڪڙي ڳالهه سڻايانء؟ اڄ نوريء کي خرچي ڏنم، چڙي پئي. سيٺ، اي ائين وري ڪيئن؟ اڙي 10 رپيا ڏنم، پاڻ کي منهن تي اڇلي ڏنائين. اي 10 رپيا؟ اي مئا، اي تون به هاڻي پادر گهوريو پيو وٺين. سهرا، ٻي ڳالهه اهڙي ڪيائين جو دل کي ٺاري وڌائين. اي برف جو ڳنڍو وات ۾ وجهين ڪر. اڙي نه نڀاڳا نه، تون سمجهين ڪين ٿو. اي ته پوء ڪڄاڙو چين، اي هو ٻڌاء نه. موهه جي وياهه جو ٻاڙو کنيو آهيس. اي ها، هي هي ته خاصو، اي پر ڪٿي ٿي وياهه ڪري، اي هي ته ٻڌاء. سهرا، اي وهوندي واري سوري هير سين. هير؟ اي هير کي ته آئون سڃاڻيندو آهيان. هائو، هائو سهرا، ڇوري صفا 14 سالي جي آهي. مون کي ته اڃا به سڪ آهي ته 13 سالي جي نه هجي. اي نه نه سيٺ، اي ائين ڪينهي، اي ان کي ته آئون چڱي ريت سڃاڻان ٿو. اي سهرا، اها نينگري ڪيئن آهي؟ اي ان کي نينگري مه چئو. ڪو لاء نه چوان؟ اي هو ته ڄمار جي پڪي آهي. اڙي نه نه، توکي ڀولو آهي. اي مون کي ڀولو ڪين آهي. اي هن رن هير اي 8 مڙس اڳ ۾ ماريا آهي. اي هاڻ تو جو وارو آهي. هائو، اي ڇورا ڪنا بدڦلا، اي ڏڪريء جي لاء ڪيئن ٿو چوين؟ اي سيٺ، اي موهه جو ڏوهه ڪينهي، اي جيڪا حقيقت آهي، اي هو پيو توکي سڻايان. اي نڀاڳا، تون هاڻي ماٺ ڪر. آئون وهانء ڪندس ته انهيء هير سان ڪندس. اهو منهنجو پهريون آخري فيصلو آهي. تون مون کان سڙين ٿو، پچين ٿو. اي سيٺ، اي تون ڀلي پيو هاڻي فيصلا ڪر. اي آئون وڃان پيو. اي کٽيء، تون هل هٽ تي. پر ٻڌ، منهن پرتي، پرتي. هاڻ تنهنجو منهن اورتي. پرتي، ڊگ، ڊگ، ڊگ. اي منهنجي هير، آئون توسين وهانء ڪرڻ لاء اچان پيو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.